سکیورٹی گارڈ حظ ایکسپیرینس صحیح حظ تمن چھ انٹرویو گژھان ایگزام گژھان باضابطہ ریکومینڈڈ ٹوٹل چھ اس ونکس 10 ریکوائرمنٹ حظ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جناب تہن سارے بائن ہند انشاء اللہ شکریہ حس کہ تھی واریہ ویڈیو شیئر کران بیس تھی کامنٹس تران حس تھی واٹس ایپس میسج تران تو فائنلی چھس بہ یسان کہ اس ویڈیو کنٹینیو کھارن حس یم اس پوسٹس ونکس اویلیبل آن تو اچھا یم بھائی انٹرسٹڈ آت خطر تمے یوت کرن اس واٹس ایپس میسج بیان تمے یوتن کال حس کی جنرلس من کھان تال کران بیس کھان تھی ون ہے یت مز تھی سوزو اس یعنی کہ گڈیت ون تم ہر سات ون تم کہ پڑھائی اس کن مخصوص کن خطر آن اس لیے ون بہت کھانا ٹریننگ تو خاص کر اس ونکس ہوٹل مینجمنٹ تک من ساروی کھت زیادہ لگان ایکسپیرینس تو سا ایکسپیرینس یمس تہ بھس آپ ہوٹل مینجمنٹس من چاہے سہ ویٹر آؤس کیپنگ یا کک آت مزید اس ڈش واشر یا رسپشن آہ تہ بھائی تو تم ہن اس رابطہ کر تم نش ایکسپیرینس صحیح آ تم انٹرویو گھن ایگزام گھن باضابطہ کیاز کی بھائی ہر کن مز دن کہ اس ہر کان کام زان تو فائنلی یہ تم اس انٹرویو گھن یا ایگزام گھن تم تک نیران کی حس تو اس لیے گھن سہ ٹائم ویسٹ بیس تم سن گھن کمپنی پرابلم کہ یوت تم سوزان حس تو تم تم پہ ریجیکٹ کران چھس بہ یسان اس ونکس واریاہ پوسٹ اناؤنس بیس کرنے حس اس رات تہ کور تم کر فل اپ حس ویسے اخ پوسٹ تم مز تہ پینڈنگ حس صبح اس میڈ تم پوسٹ پینڈنگ مگر اس آو یم اس میڈ ہوم میڈ یم اس واریاہ پوسٹ حس تم ونکس اس ٹوٹل شی ریکوائرمنٹ حس یعنی کہ رات ون تم بغیر بیس ژور ونکس ریکوائرمنٹ ٹوٹل شی پوسٹ ریکوائرمنٹ حس اس ہوم میڈ ون حس تو اس گھر والے ہند خطر اس لیے اس یسان کہ گھن زیادہ پہ زن انٹرسٹڈ آم خطر تم لڈیز گھن اس واٹس ایپ کریں تمہیں فیمل گھن اس میسج کریں یا کال کریں حس تو ات مزید اس سکیورٹی گارڈ حس رات اس اخ ریکوائرمنٹ ٹوٹل ونکس 10 ریکوائرمنٹ حس یعنی کہ سہ رات اخ تہ سہ ان شاء اللہ فلپ مگر تمہیں بغیر ونکس 9 حس ریکوائرمنٹ 9 ست سہ اخ سپروائزر تہ یم منس بنا مگر اس کم سکیورٹی گارڈ کی ضرورت حس یہ ساری بھائی سوزان سکیورٹی گارڈ خطر اس گھو یا زن نئی تم دن گھو ات من ضروری حس ضروری یہ زن اس ایکسپیرینس یا یمو اگر کن تہ جائیں ٹریننگ آپ کرمت یت کن اس ونکس ایکس سروس مین آن تو تم ات من زیادہ پیپل حس تم ہن زیادہ ات من برت مگر ات مزید اگر کھانا سکیورٹی خطر آپ گوت ام برو چاہے سہ ورس دون ورین آپ کن تہ جائیں سکیورٹی مز گوت سہ ہس رابطہ کرت ان شاء اللہ اس پہلگام گلمرگ تو گاندربل ونکس پریزنٹس من ضرورت حس ہوٹلن ہند خطر حس تو یہ تھزو تھی بھائی ان شاء اللہ یاد مگر اس ون کہ اگر ام خطر کان کرنے خطر تیار آس یمس ایکسپیرینس آس سہ کر اس رابطہ حس بیس سہ واٹس ایپس کی تمہن منڈے دہ تیل سانس آفسس من کوکر ناگ واتن ضروری حس انی ہاؤ مگر یم سکیورٹی گارڈ آن یمن زن کم سے کم اخ اخ وری ایکسپیرینس آس یمو زن کن جائیں آپ کرمت یعنی کہ ڈیوٹی اس لیے چھس بہ یسان کہ تم کرین واٹس ایپ تہ تم کرین سانس نمبرس پہ کال تہ یم زن آفسس من ام خطر تیار آن مگر پور کشمیرس من یا جمس من یتن تہ تم روزان آن منڈے دہ ہن تم اس نشن واتہ تمہن دمو اس فونس پہ ڈیٹ تہ ٹائم تہ کیاز تمہن یتس انٹرویو تمہن یین یتس وچنہ اس کمپنی یا اس ہوٹل یم منیجر جی ایم تم واتن اس نش حس یت یین تمہن اصل پہ ان شاء اللہ وچت کہ تمہن کچا ایکسپیرینس حس تو ات مزید اس جناب بیس تہ کی حس یم اس ویٹر ویٹر ضرورت یم زن جنرلی ونکس ریکوائرمنٹ امیجیٹ یم زن اس ژندروار دہ سوزو تم اس ترے پوسٹ یہ اویلیبل تو تم خطر تہ ضروری حس ایکسپیرینس کیاز اس ون گوڈے کہ ہوٹل انڈسٹری من ایکسپیرینس ضروری حس تو اس لیے یم تہ ویٹر ایکسپیرینس آپ کم سے کم وری زو وری ترے وری یا یوتا تہ تمہن آپ تم ہن اس سین حس واٹس ایپ تہ کرت کانٹیکٹ کرت یمن نمبرن ست یم زن ڈسپلے یس پہ دس تو اس لیے ون بہ یہ کت کہ تمہیں بھائی کریں کال یم انٹرسٹڈ آمن زن ٹریننگ آپ ایکسپیرینس آپ ضروری حس ات مزید بیس ضرورت حس پوسٹ یم زن اس فیمل ویٹرس تو یم اس دہ پوسٹ ونکس ضرورت حس یم اس گاندربل بیس یم پہلگامس من بیس گلمرگ من تہ ضرورت یہ ریکوائرمنٹ آئی اس دہ پوسٹ ونکس اویلیبل مگر تمہیں فیمل تمہیں لڈیز یمن زن ٹریننگ آپ کرمت یا یمن من ونکس ایکسپیرینس آ تمہیں کرین اس سن یہ رابطہ تمہیں کرین اس واٹس ایپ تمہیں کرین اس رزیوم سینڈ تمہیں کرین اس کال حس ات مزید کر باقی کہیں ات مزید جناب اس یم زن اس سویپر پوسٹ اس دہ ضرورت یعنی کہ اس پہلگامس من ضرورت اس گلمرگ من ضرورت اس گاندربلس من تہ ونکس پوسٹ ضرورت حس یم اس دہ سویپر یم زن اس دہ سویپر اس امیجیٹ ضرورت یم تہ گھن منڈے دہ ان شاء اللہ فل اپ گھن تو ام خطر اس تہ بوائے آپ تیار سہ یوتن کر ات متعلق اس کال تو واٹس ایپ حس بیس رزیوم ساروی زیادہ سینڈ مگر سہ لے اور کہ مجھے سویپر کر یا کم ویٹر آپ سکیورٹی گارڈ آپ سہ لے اور ات مزید اس بیس پوسٹ کی ضرورت حس یم زن اس کک
जन कुछ जानन पूर होटल कुकिंग खुद तो तुम पांच पोस्ट वनकस अवेलेबल सारे खुद जरूरत इमीजिएट तो अस पोस्ट उतर पे रिक्वायरमेंट मगर तुम कर ऑफलाइन फिलअप इंशाल्लाह तो जन प्राइवेट ऑप्शन सोजन मगर अत मजीद वनकस होटलन खुद कुक चाहे सो कश्मीरी वाजवान या इंडियन चाइनीज आह हे इंशाल्लाह रबत कर सह कर व्हाट्सएपस पे पुन रिज्यूम सेंड बे कर सो व्हाट्सएपस से डिटेल या हे सो कॉल तक मगर तुम बम कुकिंग आानन तुम इंटरेस्टेड आत खुद गुजर चाहे सो गुलमर्ग पहलगाम श्रीनगर या गांधरबल यहां कि तुम बह कर कॉल तो बाकी इनशा तुम शुक्रिया तुम यह वीडियो वो तुम करो सपोर्ट मगर कैचन बाइन चुस यह गुजारिश कर हेकान कुछ सात तुम व्हाट्सएपस पे या फेसबुकस पे जवाब दिख वापस कह तम सी प्रॉब्लम कि हेकान कालों मजे नीतिया फोन इन क्या हेकान मतलब जवाब तुम दिख क्या तो वनकस तेज आफिस मे इनशा अस आज मसाम शरीफ बेवन अ थोड़ा ब्रोटी करूँ शे बजे ब्रोटी ऑफिस क्लोज तो असान कि इनशाला तुम शे बजे तम जल्द से जल्द फोन कर सहर वक्त तोन कर यानी कि शाम इतार पे तोन कर तो आलरे तुम सुबह सत बजे पे फोन कर तो यह गुजारिश कर तुम आ दह बजे पे शे बजे तम जल्द से जल्द फोन कॉल कर व्हाट्सएप हेकन तुम कुछ तक सूचित तो व्हाट्सएपस अगर तुम रिज्यूम सोजन या कम मैसेज लिखने तुम हेकन कंटिन्यू सूचित तो यह सारे खुद ज्यादा गुजारिश इसलिए करो तुम वीडियो वाले शेयर इनशाला इंटरेस्टेड आ सह हे सॉ कम कोकरनाग विजिट करफएसटी मेन पावर सिक्योरिटी प्राइवेट लिमिटेड तुम हूँ योजना आफिस मे एनी टाइम कुछ तक तो बिहू रबल कायनात सवाल असलामु।